گلهای بهشتی به قدمهای تو روید، مرغان غزل خوان سخن از مهر تو گویند. پیران و جوانان همه چون کودکی نوزاد، دامان تو گیرند و تمنای تو جویند. دامان تو گیرند و تمنای تو جویند. السلام علیکم هواداران عزتمند و تماشاگران همیشگی برنامه‌های جالب و شاوخوار شبکه بهارستان، بخصوص مخلصانی که در همین وقت ساعت برنامه در مهمانی تلویزیون بهارستان را از شبکه دوست داشته‌شون بهارستان انتظارند. یک قرصک برای خودتان میزنیم. تماشاگران عزیز، از سرودی که من این لحظه زمزمه کردم فکر میکنم که شما الکی پی بردید که مهمانی برنامه نوبتی ما کی است. واقعا هم با قرصک‌های بلند اشتراکشان به صحنه دعوت میکنیم سراینده خوشنام خوشخوان ولی جان عزیز. مرحبا. السلام علیکم. سلام علیکم. السلام علیکم کودکان بسیار زیبا. شما چه خیر همتون؟ درس‌ها چه خیر؟ خوانش‌ها چه خیر؟ نه از خوانیده؟ با گفتی محترم جناب عالی که شما آینده ملت، شما با موفقیت سلامت باشید. بهترین تمنیاتو. بارگاه خوش آمدید به برنامه در مهمانی تلویزیون بهارستان. تماشاگران عزیز، ما با چند لحظه میگذاریم با قسمت اساسی برنامه، با قسمت سوال و جواب با شبکه بهارستان. خب خسته نباشید بار دیگر و اطمینان دارم که صحبت ما بسیار جالب و بسیار خوش پشت سر می شود و با صحبت های جالب، با سرودهای واقعا هم جذاب و رقصی ما اطمینان داریم که طبع شما رو بالیده میکنیم و با سوال هایی که اشتراک میدهند باور داریم که ولی جان عزیز پاسخ های درست، پاسخ های قانع کننده البته میدهید. سلامت باشید. خوش آمدید بار دیگر به تلویزیون بهارستان. 14 سال پیش تقریبا شما به تلویزیون بهارستان تشریف آورده بودید. بله. و اون وقت ها برنامه در مهمانی تلویزیون بهارستان دیگر عنوان داشت، آمدیم ببینیم بود. بله. و شما اشتراک کردید. یعنی در میان 14 سال پشت سر شد. عموما در 14 سال شما باز مهمانی ما هستید، چگونه تصور کردید خود رو؟ تشکر. من هر باره که همین برنامه‌ای که عموما با همین دوست رویکا با کودکا هست من تماشا میکنم، زیرا که من کودکای زیاد دوست دارم. به همین خاطر من زیاد مخلص این برنامه‌تون هستم. سلامت باشین. تشکر برای شما. بهترین. شما رشته سراینده مردمی رو ختم کردید. ژانر کلاسیک با قولی. بله، من در دانشگاه دولتی خوجند در فاکولته صنعت یعنی تحصیل کردم 5 سال. در آنجا بسیار استادان بهترین بودند، استادانی که در راه صنعت در کلاسیک همین شش مقام نام خود را گذاشتن، از جمله استاد بوی محمد نیازوف، استاد شادروان دوران علیمتوف، شادروان بوی محمد نیازوف، استاد جورابک مرادوف، بسیار همه استادانی که در همین تاریخ صنعت نام خود را به خوبی گذاشتن. من بسیار خوشحال هستم که همونها برای من درس آموزاندند. به همین خاطر باعث افتخار است و در رشته سرایندگی مردمی یعنی کلاسیک ما اونجا ختم نمودیم. در صحبت چگونه نفران شما بودن میخواهید؟ در صحبت انسان‌های دنیا دیده، باسواد، موفق، در صحبت این گونه انسان‌ها. بله. شما چند مرتبه که برنامه کنسرتی برپا کردید با اوضاع زنده بود همشون. یعنی با شما الهام میبخشد با طرز زنده خوندن، با مخلصان یک جای خوندن و عموما؟ البته وای فونوگرام همون شنونده میتواند که در همون خانه‌ش هم یا تلویزیون ماند یا یوتیوب ماند، همون فونوگرامی هم تو در خانه گوش کند. و کنسرت وقتی که زنده میشد و الکی خواهید نخواهید ما با تماشابینی که اون امروز بلیت خرید آمده است با وای با نزدیکتر میشیم. بله. در همه کنسرت‌هایی که من میشود ما زیادتر از برنامه کنسرتی میبریم. میدونی از چی سبب؟ مخلصان میبیان با ورقچه ها، من آزاد میگم که چی درخواستی که باشد شما درخواست کنید، من همون سرود رو میخونم. کلا ما از برنامه برونده میریم، بیرون میشیم. این ذوق دیگر پیدا میشه، یک کنسرت یک فیض دیگر پیدا میکنه. به همین خاطر من حرکت میکنم که اقلا
اقلا 50-60% اگر زنده خونم در کنسرت. خب فونوگرام در اون حالت میشد که بعضا سرودوی نو هست، تنظیم نو شدگی، آرنجروفکای نو شدگی و ما میتونیم که برای پیشنهاد یعنی پریمیره ما میتونیم که اونها فونوگرام خونیم. از دیگر سرودویی که علاقه مردم قبول کردگی هستند ما حرکت میکنیم که اونها رو با طرز زنده پیشنهاد کنیم که مردم. گروهی کار میکنید برای انتخاب متن و آهنگ، یا اینکه خودتون بسیارتر توجه دارید به انتخاب متن و آهنگ؟ البته من خودم اولین درجه در متن زیاد اهمیت میتیم، زیرا که از شعرهای کلاسیک من خوندگی هستم، از شعرهای موسیقی و از شعرهای امروزه هم. مغز سرود این متن است. بله. متن چقدر بلند باشد همون قدر تماشابین، همین قدر شنونده یک غذای معنوی میگیرد. بله. به همین خاطر من حرکت میکنم که متنای من همش بلند باشد. در یک برنامه کنسرتی دیدیم شما همین سرود یاری خوشگیلم رو با خودی استاد جورابک مرادوف با طرز زنده پیشنهاد کردید. بیایید 4 مصرع همین سرود زمزمه کنید و یک سرود پرره بعداً پیشنهاد میکنیم، تماشابینان شادی میکنن، اشتراکچیان میرقصن و بعداً برمیگردیم میگذاریم به قسمت سوالهای اشتراکچیانی برنامه. سرود یاری خوشگیلم زلیخا میخونم، شما میتونید که رقص کنید، چپک زنید، خوشحالی کنید. این علاقه در دست شماست. بله. یاری خوشگیلم زلیخا عزیز دلم زلیخا، یاری خوشگیلم زلیخا عزیز دلم زلیخا، باور مکن که لحظه از تو غافلم زلیخا، باور مکن که لحظه از تو غافلم زلیخا، تو عشق اولینی تو عشق آخرینی، تو عشق اولینی تو عشق آخرینی، خواستن من زبونی نیست با خون من نجینی، خواستن من زبونی نیست با خون من نجینی، یاری خوش دلم زلیخا عزیز دلم زلیخا، باور مکن که لحظه از تو غافلم زلیخا، باور مکن که لحظه از تو غافلم زلیخا. تشکر برای شما. تماشاگران عزیز، این لحظه یک سرودی پرره رو یک جا تماشا میکنیم و بعدتر برمیگردیم صحبت رو ادامه میدهیم. با شبکه بهارستان میمانید. سلام باشید. هر کجا من که تو را میبینم نمیبینی، من خیالم بری تو می نشینم نمیبینی، یا تو هم از عشق من یاد و خیال داری، عزیزم تو خاموشی بگو چی سوال داری، میدانی که خودت یگانمی میخوانی، منی ترانمی میمانی، که عزیزی جانمی میدانی، میدانی که خودت یگانمی میخوانی، منی ترانمی میمانی، که عزیزی جانمی میدانی. گشت با نگه هوایی، بیا که تنها تو خودت دوایی، دل بردی به خبری کجایی، دم کنارم چی شود بیایی، بی تو صدای به دلم نیست تو هم نوایی، میدانی که خودت یگانمی میخوانی، منی ترانمی میمانی، که عزیزی جانمی میدانی، میدانی که خودت یگانمی میخوانی،
میمانی کی عزیزی جانمی میدانی کی خودت یگانمی میخوانی منی ترانمی میمانی کی عزیزی جانمی میدانی. ادامه برنامه در مهمانی تلویزیون بهارستان است. خسته نباشید تماشابینان عزیز. این لحظه چند سوال اشتراکچیان رو میشنویم. مرحمت شما. در مکتب یگان بار از درس گریختید؟ البته یک بار از این سوال شروع شد. البته که بعضی حالت‌ها میشد که ما میگریختیم. از کدام فن میگریختید؟ از فن متماتیک میگریختیم. الگبرا با؟ بله، از همین فنا میگریختیم. سلامت باشید. تشکر برای شما. خب مرحمت. سوال نوبتی. زیادتر عائله‌تان را دوست می‌دارید یا مخلصانتان را؟ دختر جان بسیار یک سوالی وای دادی. البته من مخلصانم رو زیاد دوست می‌دارم، لیکن البته عائله در جای اول است. بله. تشکر. سلامت باشید. بهترین. در یک روز چند ساعتی خود را با پدر و مادر و عائله‌تان می‌گذرانید؟ تشکر دختر جان، سوال بسیار بهت با مورد است. بعضا حالت‌ها می‌شود که سودکش کردیم و با پدر مادر با عائله هستیم. بله. بعضی وقتا میشود که در حالت سرکاری در خدمت مردم هستیم، به همین خاطر بعضی وقت میشود که یعنی وقت پیدا نمیکنیم. بله. همین است. سلامت باشید. تشکر برای شما. شما کی را تقلید کرده میتوانید؟ استاد کرامت الله قربانوف تقلید کنم. استاد ظفر نوزیموف. با صدای خودشون. بله، کم کم مانند هم نباشد که شاید کم تر نزدیک باشد. خب استاد مبارک شاه. همین است. بیاید از شادروان استاد ظفر نوزیم قرصک میزنیم و تقلید رو از جنوبی ولی جان عزیزت میشنویم. مرحمت. شاید هم هم‌آواز میشه همراه من. شاید. تو هم بهتری میخونی لیکن. مرحمت. باز آمدم بر کوی توی قبله امید، ای مادر کی ساعتی جانم فدای تو. باز آمدم که بوسه زنم بر مزار تو، ای مادر کی جان و دل من فدای تو. ای مادرم جان، مادرم سلامت باشید. سلامت باشید. بهترین. خب سوال های نوبتی رو میشنویم. تشکر. سرود الله را با آواز زنده میخونید؟ خب بهترین سوال. البته یک ترانه استاد جورابک مرادوف ترانه الله دارن. بله. دوره زی من سلامت بادای دردددم رددددم، جان و دلی من فدای نامت بادای دردددم رددددم. من به تو نفس نمی کشم در عالمی شیرین، رددددم. دوامش. گر به من نفس گیری حلالت بادای، علت میگم بچمی، علت میگم دخترمی، علت میگم شیرینی دادا، علی اگر این سرود الله را پورا خونیم شاید کلاکم خوب میکنم. برای این بیاد
خب тамошобинони азиз биёед ин лаҳза як суруди дигарро якҷо тамошо мекунем. кӯдакон шодӣ мекунанд, мерақсанд ва бармегардем суҳбатро идома медиҳем. сурудро бо қарсакҳо истиқбол мегирем. марҳамат. ستاره چین شبهایم شوم حکایه بدوری لبهایت شوم اسیری آن نگاه شیدایت شوم فقط برای این همه با من بیمان نگیر جوانی های زیبایی از من نبر ترانه های رویایی از من نرو به جاده های تنهایی از من فقط برای این همه با من بیمان خواندی کتاب دل خواندی چه خوش بدامی قصه درماندی خواندی کتاب دل خواندی تمامی غصه از دلم راندی خواندی کتاب دل خواندی چه خوش بدامی قصه درماندی خواندی کتاب دل خواندی تمامی غصه از دلم راندی و رسیدنی پرتابی من شکستنی سکوت و شهدی خوابی من ترانه دو چشم غرقی آبی من همش به خاطر تو و عشق تو بود گهی به کوی بی کسی افتادنم و حکم این فتادگی تن دادنم دو چشم خسته را بره بکشادنم همش به خاطر تو و عشق تو بود خواندی کتاب دل خواندی چه خوش بدامی قصه درماندی خواندی کتاب دل خواندی تمامی غصه از دلم راندی خواندی کتاب دل خواندی چه خوش بدامی قصه درماندی خواندی کتاب دل خواندی تمامی غصه از دلم راندی идомаи барномаи дар меҳмонии телевизиони Баҳористон аст. хаста набошед тамошобинони азиз ва солҳои дигар иштирокчиёнро мешунавем. марҳамат. боз ки савол дорад? як латифа гӯед. бисёр саволи душвор неки ман қадар латифа гӯеба чӣ нестам ростӣ. шавқ надоред? не завқ надорам неки боз як фикра накор. ба хотир ояд ҳатман шумо латифа? агар ба хотир ояд ҳатман мегӯям. бачаҷон майнаш? тамом. саломат бошед. саломат бошед. марҳамат. саволи навбатӣ. охирон бор кай ҷанг карда будед? хеле ман қадар бачаи ҷанговар нестаму дар ёд надорам рости гап. шояд ҳам давраҳои ҷавонӣ шояд бошад. бале. лекин дар ёдам нест. неки беин беҷанг беҷанҷол намешад. ин бале. сохти табиат сохти зиндагӣ ҳамин аст. бале. саломат бошед. саломат бошед. шумо даврони кӯдакӣ, даврони наврасӣ ва даврони ҷавониро пушти сар кардед. кадоме аз ин давраҳо баратон беҳтару хубтар буд? ташаккур. ҳар як давра як хусусияти хуби худеша дорад, хусусияти хоси худеша дорад. албатта давраи кӯдакӣ
давраи донишҷӯӣ бале ва даврае ки қадамҳои устувор дар роҳи санъат гузоштем бо ҳамроҳи гурӯҳи эҳсон. бисёр давраҳои ҷавонӣ, давраҳои беҳтарин буд. як хислате ки ҳар як саронда бояд ҳамон хислата ҳатман дошта бошад, бе он хислат саронда буда наметавонад. ин мавзӯъ як мавзӯи бисёр ҷиддӣ аст. бо ҳама якранг будан фикр мекунам. бо ҳама якранг будан. Бале. ин хислате ки бояд дар ҳар як саронда дида шавад. албатта бале ин чизи муҳим аст. бе мухлис, бе тамошобин мо ҳеҷ кием. мухлиси ашадиро чӣ гуна пай мебаред шумо? аз гуфтор, аз рафтор, аз кирдор. бале албатта. бале саломат бошед. ташаккур барои шумо. биед саволҳои навбатиро мешунавем. марҳамат. дӯсти ҷони шумо ки аст? ташаккур бисёр саволи ба маврид аст. дӯсти ҷонӣ ман модарам, бародаронам, оилам ва фарзандонам ҳастанд. ташаккур. аз чӣ гуна нафарон пайваста мехоҳед ки дур бошед? дурӯғиро ман бад мебинам. беҳад одами бад таърифчӣ, таърифгар, фақат таъриф мекунад. бале як суруди шумо бисёр ба ман писанд аст ва ман доим он суруда худам замзама мекунам. суруди модарам. кадом модарам? балогардони ман боши ҳамеша. биедам суруда бо ӯ зинда замзама мекунем. ту намехонӣ хати ман? мехонем. балогардони ман боши ҳамеша ҷудо аз ту дилам ором намешад. тамоми умри ман банди нафасҳот ба қалби ман зада ишқи ту реша. гулам ҷонам азизи осмонӣ туи танҳо умеди зиндагонӣ. худо умри маро бахшад ба ҷонат. бигирад ҷони ман то ту бемонӣ. مادرم توی تنها پناه توی یاورم. سرورم تو مهری اول و تو مهری آخرم. مادرم تاج سرم. саломат боша. беҳтарин аст. воқеан дар интихоби матн, дар интихоби шеър, дар интихоби оҳанг шумо тарзи тавре назар мекунед ки воқеан ба дили ҳар як бинанда роҳ меёбад ва шахс мехоҳад ки суруда пайваста гӯш бикунад. шахсан тақрибан 90% сурудҳои шуморо хоб шахсан ман худам гӯш мекунам ва аз ёдам медонам. зинда бошед, зинда бошед. ташаккур барои шумо. хоб марҳамат. саволҳои навбатии широкчонро мешунавем тамошобинони азиз. агар фарзандатон гуноҳ кунад чӣ кор мекунед? ташаккур. бисёр саволи ба маврид аст. албатта кӯдак аст, ҷавон аст, хатогӣ мекунад, гуноҳ мекунад. неки дар якум ҳолате ки вай гуноҳ мекунад мо аввал ҳаракат мекунем ки ба суханҳои хуб, ба суханҳои нек, ҳамчун насиҳатомез ӯро насиҳат кунем. ҳаракат мекунем ки ҳама кор ба хубӣ анҷом ёбад, бо гапи нағз. ба хубӣ ман насиҳат мекунам, аллакан онҳо дарк мекунанд, манам мефаҳмам. ман умедворам ки ҳамаи шумо ҳам хел бошед. саломат бошед. беҳтарин. вақте ки шумо хонанда будед шумо кадом фанро бисёртар шавқ доштед? ташаккур. бисёр саволи нағз аст. ман рости гап фанҳои адабиёт, таърих, санъат ва забони англисӣ ҳамин фанҳоро ман зиёд дӯст медоштам. фаъол будам. ба тарбияи ҷисмонӣ. саволотонро ҷавоб. ташаккур барои шумо. ташаккур. шумо чанд фарзанд доред? ташаккур. ман 5 фарзанд дорам. саломат бошед. беҳтарин. ман фикр мекунам ки фарзанди калонатон аллакай донишҷӯ аст шояд. фарзанди калони ман донишҷӯ аст. бале. хурдиаш хурди 5 сола. 5 сола. саломат бошед. ташаккур барои шумо. беҳтарин. чаро номатонро валиҷон мондаанд медонед? ташаккур. бисёр саволи ба маврид якум бори хел саволо барои ман дода. аслан номи ман дар шиноснома абдувалӣ аст.
падари ман номи маро Абдувалӣ гузоштагӣ ҳастанд. Бисёри вақт ман Абдувалӣ намегуфтанд, зеро ки дароз аст. Ба ҳамин хотир бисёри вақт Валӣ мегуфтанд ё Валиҷон мегуфтанд. Баъд ҳамин вақте ки мо санъаткор шудем, баъд ҳамин Валиҷон хе Валиҷон шуд рафт. Валиҷон монд. Дар шиноснома Абдувалӣ аст. Агар аз рӯи шиноснома бигирем Абдувалӣ Азизов. Бале. Яъне ба худатон писанд аст Абдувалӣ Азизов. Албатта номе ки падар мондааст албатта писанд аст. Бале. мо ҳаққу ҳуқуқи иваз кардан надорем. Номе ки падар модар ба як орзуи аваз ном мегузорад, уро мо ҳаққи иваз кардан надорем. Саломат бошед. Ташаккур. тамошобинони азиз, ин лаҳза як суруд дигарро якҷоя тамошо мекунем. Кӯдакон шодӣ мекунанд, мерақсанд. Ман бовар дорам ки шумо низ аз пушти экранҳои худ мерақсед. баъд аз шунидани суруд бармегардем ва суҳбатро дар қисмати дигар идома медиҳем. Бо шабакаи Баҳористон бимонед. ин сурудро низ бо қарсакҳои ширукчиён пешвоз мегирем. Марҳамат. چادری سرخی گردی به سر چرا نکردی مثالی بر سردی دردی و دردی ناله و آزار بس است غصه بسیار بس است رنج دلی زار بس است نگار ای نگار نمیپرسی چرا حال دلی زار گرفتاری تویم کار بکن یار با پایی خستم زنجیر بنده با پایی خستم زنجیر بنده نجویم نقشی پاش به دور بازار هی نجویم نقشی پاش به دور بازار لاله سرخی دشتی رفتی و برنگشتی ای گلی نازی رشتی از ما چرا گذشتی ناله و آزار بس است غصه بسیار بس است رنج دلی زار بس است نگار ای نگار برای غصه و غم ها تشکر هی برای غصه و غم ها تشکر لاله سرخی دشتی رفتی و برنگشتی ای گلی نازی رشتی از ما چرا گذشتی ناله و آزار بس است غصه بسیار بس است رنج دلی زار بس است نگار ای نگار لاله سرخی دشتی رفتی و برنگشتی ای گلی نازی رشتی از ما چرا گذشتی ناله و آزار بس است غصه بسیار بس است رنج دلی زار بس است نگار ای نگار لاله سرخی دشتی رفتی و برنگشتی ای گلی نازی رشتی از ما چرا گذشتی ناله و آزار بس است غصه بسیار بس است رنج دلی زار بس است نگار ای نگار хаста набошед. суруд ба шумо маъқул шуд? саломат бошед. тамошобинони азиз ва идомаи барномаи низ ҳамин ҷолиб аст ва ҳоло сурудҳои шавқовару рақсӣ дар пеш ҳастанд ва суҳбатҳои ҷолиб низ. шумо идомаи барномаи моро итминон дорам ки пайгирӣ мекунед. хуб валиҷон, мо чанд шарт дорем. хуб биёед ҳамун шартҳоро иҷро мекунем. марҳамат. мо як дутор дорем дар студия. марҳамат хоҳиш мекунем дутора биёрем. ва ҳоло маҳорати навохтани шуморо мебинем ки то кадом андоза азодаи навохтани асбоби дутор мебароед.
خب این اسباب دوتار است آها که تقریبا با مهمون هایی که با استودیوی ما می آیند ما یک بار میسنجیم. من جور است نوجور است جور است جور است جور است بله. من راستی در حیاتم یکم بار دوتار مینوازم زیرا که رباب میتونم رباب قشقری رباب افغانی بعد گیتار بعد فورتپیانو این اسبابای من میتوانم نه که دوتار غیجک یعنی اسکریپکا اینها من نمیتونم نه که حرکت میکنم که یک میسنجیم ها یک میسنجم همراهش یک سرود میخونیم. شانه زدی کاکلی مرجانتا غمزه کدی قامتی لرزانتا شانه زدی کاکلی مرجانتا غمزه کدی قامتی لرزانتا سلامت باشه بهترین. من حرکت کردم که اگر کمبودی شده باشد معذرت زیاد. نوروز فیضعلی بهترین. بله این روز گپ توفه است. توفه است. و هرچند که خودم نواختن نمیتوانم و بعد به مهمونان برنامه پیشنهاد میکنم که نوازند. به همین خاطر باید که تو اینا آموزم. بله سلامت باشه. تشکر. رحمت. خب مرحمت سوال‌های نوبتی رو میشنویم. باز کی سوال دارد؟ شما را پدرتان در کودکی میزدن؟ تشکر. پدری من شادروان هیچ وقت نمیزدن. سیاستشان بالا بود. از همون نگاهشان کمی ترسیدیم. به همین خاطر نمیزدن. کودک زدن این کاری خطا است. بله. کودک هم انسان است میفهمد. گپی نسکتی میفهمد. پدرتون کدام سال از دنیا گذشتن؟ شادروان پدرم سال 2021 پدرود گفتن دنیا. بله. خدا رحمت کند. خدا پدران که هستن عمرشان دراز کند. بله سلامت باشید. اولین شنونده سرود شما کی است؟ اولین شنونده سرودی من یکم خودم هستم. یکم خودتون. بعد از خودتون؟ بعد از خودم من با دوستای نزدیکم پیشکش میکنم. بله. بعد اویلم با خونه. بله. سلامت باشید. بهترین. تشکر برای شما. خب یک شرط دیگر داریم. من چند سرود شما رو یک نیسرایی میخونم. شما ادامه میدهید. خب ایواز کردم این سرود رو. خب درست است؟ بله. از دوست پیامی دوستی خواهد ماند پیمان و کلامی دوستی خواهد ماند این ساز و سرودی که به هم میخوانیم پیوند به نام دوستی خواهد ماند مادرم توی تنها پناه و توی یاورم سرورم تو مهری اول و تو مهری آخرم مادرم بالو پرم گریه مکن برای من خسته مکن صدای من گریه مکن برای من خسته مکن صدای من فراموش بله. خب خواندی کتابی دل خواندی چی خوش بدامی قصه درماندی خواندی کتاب دل خواندی تمامی غصه از دلم راندی عزیزم به نگاهت به آن چشم سیاهت شدم مست و خماری به ناز و نگاهت بیا منو صدا کن بیا منو نگاه کن به آن نگاه چشمات غم قلبم تو دوا کن عزیزی جونم تنها نمانم بدون تو بودن عذابه رنج و عتابه
ورق ورق غمت کتابه کتابه. اگر در ملک بیگانه غریب و بینوا مانی، اگر بی بال پدر صد بلای مبتلا مانی، تو تنها نیستی یک ذره امیدی، رها با توست خدا با توست، ای تنها خدا با توست خدا با توست خدا با توست، ای تنها خدا با توست خدا با توست. سلامت باشید. بهترین تشکر برای شما. همین لحظه ها یک سرود دیگر رو یک جا تماشا میکنیم و اطمینان دارم که این سرود نیز برای شما پسند می آید و بعد از چند لحظه برمیگردیم. با ما باشید. زلفی کجت شش قطار نازنین، ناز و ادا گشت و گذارت شیرین، پیش تو جانم چه گناه کردم، میشوی با دشمنی من هم نشین، پیش تو جانم چه گناه کردم، میشوی با دشمنی من هم نشین. جان تو جانی جانم، بی تو نمیتوانم، باز بیایی خانم قصه دل بخوانم. جان جان جانی جانم، بی تو نمیتوانم، باز بیایی خانم قصه دل بخوانم. میشنوی تق تق آوازی در، چی کردی که عاشقتم اینقدر، آی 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 نماند ارمان بدیل، بوسه از آن لبان ستانم مگر، آی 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 نماند ارمان بدیل، بوسه از آن لبان ستانم مگر. جان تو جانی جانم، بی تو نمیتوانم، باز بیایی خانم قصه دل بخوانم. جان جان جانی جانم، بی تو نمیتوانم، باز بیایی خانم قصه دل بخوانم. زلفی کجت شش قطار نازنین، ناز و ادا گشت و گذارت شیرین، پیش تو جانم چه گناه کرده ام، میشوی با دشمنی من هم نشین، پیش تو جانم چه گناه کرده ام، میشوی با دشمنی من هم نشین. جان تو جانی جانم، بی تو نمیتوانم، باز بیایی خانم قصه دل بخوانم. جان جان جانی جانم، بی تو نمیتوانم، باز بیایی خانم قصه دل بخوانم. ادامه برنامه در مهمانی تلویزیون بهارستان است. خسته نباشید تماشابینان عزیز و شما شبکه اویلوی بهارستان رو تماشا نموده استادید. مهمانی ما هستند ولی جان عزیز. یک قرصک دیگر میزنیم برای نفرانی که شاید دیرتر پیوستند به شبکه بهارستان و علاقه پای بردند که کدام برنامه است. خسته نباشید. با شما استراحتی با فراغت شام گورو رو تمنا داریم و سوالهای نوبتی رو از جانب نیشلوکچیان میشنویم. مرحمت باز کی سوال داره؟ کی شما رو سخت رنجانیده است؟ بسیار رنجاندگی هستند. من رنجیدگی هستم، لیکن میدونید در مهلت نیم ساعت یا یک ساعت یا زیادش 2 ساعت، لیکن من تیز فراموش میکنم. بله. و همین خاطر همین است. همین است. پاسخ همین است. سلامت باشید. بهترین. مرحبا. آخران بار چه خواب دیده بودید؟ تشکر.
рости гап ман зиёд хобои ҳар хела мебинам, лекин бисёри вақт хоб мебинам, лекин ҳамон хоба гирифта хиста наметунам. Кам ҳолатҳое мешавад ки ман хоба яъне дар хотир дорам. аз зиёд вақт хоб мебинам, лекин ҳамон хоба гирифта хистан ё гуфтан наметунам. ҳамин аст посухи ман. кадом хислати худатон ба худатон писанд нест? як хислати безеб дорам. бӯя тез ҳис мекунам. нозук да. соли ман сакку охи. ҳамсол ҳастӣ? хел. камбуди ман ҳамин аст. саломат бошед. ташаккур барои шумо. ташаккур. хуб, марҳамат, саволи навбатӣ. агар асабатон хароб шавад чикор мекунед? раҳмат духтарҷон, агар асаби ман хароб шавад ҳаракат мекунам ки ягон ҳамон нӯшдору мегӯянд бале ман истифода мебарам. лекин ҳаракат мекунам ки асабам хароб нашавад, зеро ки дар ин дунё асаба хароб кардан ҳеҷ арзише надорад. бале ба ҳамин хотир фақат хурсанд бошед, хушҳол бошед. ҳамин аст духтарҷон. саломат бошед. ташаккур барои шумо. як рӯз чанд дақиқа аст медонед? рости гап духтарҷон, дақиқаша намедонам, лекин медонам 24 соат. 24 соат. лекин дақиқаша ҳисоб накардам, намедонам. ту метавонӣ гуфтан? кани шумо гӯед чӣ? ман аз шумо омӯзам. ман медонам. ман аз шумо меомӯзам. кани як рӯз 1440 дақиқа аст. офарин. ташаккур духтарҷон. бале, саломат бошед. ташаккур. ба бачаҳоятон чӣ тӯҳфа мехаред? ташаккур духтарҷон, бисёр саволи нағз аст. ман ҳаракат мекунам ки ба фарзандон ҳамон маблағ атиям ва ё ба дилхост тӯҳфашона харам. интихоб ба қадар хуб нестам, лекин ҳаракат мекунам ки ҳамон маблағашона метаҳам, худашон меран аз номам мехаранд тӯҳфашона. саломат бошед. ташаккур. валиҷон, баъзе аз нафароне ҳастанд ки вақте ки падару модар аз дунё мегузарад, яъне дар қайди ҳаёт нестанд, баъдан фикр мекунанд ки бояд ман фалон корро барои падар ва модар мекардам ё ки фалон суханро бояд мегуфтам. ҳоло ки модар дар баратон аст, кадом суханро мехоҳед ба модар бигӯед, аммо ҷуръат намекунед то ин замон? ман рости гап фарзанди хурде ки ҳастам, ман озод бо падару модарам наздик ҳастам, ҳама сухана ман мегӯям. бале ҳама сухана, ягон сухани нуҳуфта нест. зеро ки ман бо модару падарам яъне чӣ ҳастам, зиёди баъд фарзанди хурдӣ ҳама гапша, ҳама суханаша мегӯяд. ман мегӯям ки модарҷон, ман шуморо дӯст медорам. ташаккур ки шумо ҳастед дар ҳамин зиндагӣ, дар ҳаёт ҳастед, гарчанде ки падари бузургворам набошанд, аз ҷои он кас шумо дуо метед. шукри буданатон. худованд танатонро сиҳат кунад, умртонро дароз кунад. бале, саломат бошед. беҳтарин таманниётон нисбат ба модарони азиз ва дар симои модари валиҷон ин суханҳо ба тамоми модарони тоҷикистон аст. ҳамаи шуморо мо дӯст медорем. ин қарсакҳо барои шумо. бале, тамошобинони азиз, чанд суоли дигар ҳаст ки аз забони ин дӯстуроякон мешунавем ва эътимод дорам ки бозам посухҳои дақиқ валиҷон хоҳанд гуфт. марҳамат, шумо шумо шеър эҷод кардаед? албатта ман кам кам шеъра менависам, лекин ҳамун шеъра ба шоир мебарам, ба одаме ки дар ҳамин соҳа мутахассис ҳастанд ва ё метавонанд ки ҳамуна бо ҳамон чизе ки ман мехоҳам, бо ҳамон мавзӯъ таҳлил карда ҳамуна ба матнои баланд, бо суханои баланд менависам. бале, саломат бошед. беҳтарин. марҳамат. вақте ки шумо кӯдак будед, шумо чӣ орзу доштед? беҳтарин савол. вақте ки ман монанди шумо кӯдак будам, дар мактаби мусиқӣ мехондам. аз тарафи ноҳия ба ғунчаҳои санъат мерафтем, аз номи ноҳия баромад мекардем, аз номи вилоят баромад мекардем. орзуи ман амалӣ гашт. агар инсон дар ҳақиқат аз таҳти дил орзу кунад, аз таҳти дил орзу кунад, албатта худо ба орзуш мерасонад. не ки бояд ки барои орзу кор кунӣ. саломат бошед. беҳтарин. мо тамошобин ҳастем валиҷон, мо тамошобинем. ман ҳамчун тамошобин аз шумо суол мекунам ки ҳирфаӣ будани як сарояндаро чӣ гуна бояд мо фаҳмем? ҳунарманди ҳирфӣ ва худаш аллакай маълум аст. кам мухлисо ин чиза ҳис мекунанд, лекин ҳунармандо ҳис мекунанд якдигара ки ӯ ҳирфӣ аст, ӯ яъне дар соҳаи худ муваффақ аст. дар ёдҳои хонандагон ҳастем, дар ёдҳои кӯдакон ҳастем. як хотираи кӯдакие ки ҳар вақте кӯдаконро мебинед пеш назартон меояд. шояд дар кӯдакӣ дар мактаб касе аз болои шумо шикоят кард ё кадом як ҳамсоя ба хона омад? аз мактаб мебаромадем ҳамроҳи
ҳамсинфон ҳамсабақон шояд аз мо 1 сол 2 сол хурд ё шояд аз мо 1 сол 2 сол калон, яъне ҳамо аз мактаб мебуромадем. ягон воқеа мешуд, ягон ҷанҷол мешуд, ҷанг мешуд, аз модар шатта мехӯрдам, аз падар насиҳат. саломат бошед. ташаккур. беҳтарин. саломат бошед. дар ниҳоди кӯдакон чиро шумо ҳис кардед ва умуман аз бардошти шумо аз ин суҳбат чи аст? ташаккур. ман рости гап бисёр хушҳолам ки имрӯз бо шумо будам. вақте ки навҷо мана занг задан ки гуфтанд бо кӯдако вохӯрӣ ҳаст, ман давон ба назди шумо омадам, зеро ки ман кӯдаконро дӯст медорам. имрӯз не ки ман бисёр хушҳолам ки шумо фаъол будед. ин буд суҳбату сурудҳое ки бароятон пешниҳод кардем. албатта мо баъд аз анҷоми барнома меравем аз пайи ҷустуҷӯи қаҳрамони барномаи навбатиамон мешавем. мо ҳайати техникӣ ва эҷодӣ итминон дорем ки танатон сиҳат солим ҳастед ва дар хонадони шумо хушбахтӣ фаровон аст. то барномаи навбатӣ хайр тамошобинони азиз.